آهيان ڪرشنل پرمار. اڄ اسان ٻاراڻي جو سبق اٺون پڙهنداسين، جنهن ۾ زبر ۽ يي جي آوازن وارا لفظن. هي شڪل ڇا جي آهي؟ ميز. ميز ۾ پهريون آواز مئي، ٻيو آواز ز. مئي ز ٻه آوازن. هاڻي اهو مئي ڪيئن ٿيندو؟ جڏهن ميم کي يي ۽ زبر آيا تڏهن ٿيندو ميم يي زبر مئي ۽ اهو لکبو ڪيئن آهي؟ ميم ۽ يي زبر مئي. جڏهن يي ٻئي ڪنهن اکر سان گڏ هوندو آهي تڏهن هيئن لکبو آهي ۽ هي يي جي وچين صورت آهي ۽ يي جي آخري صورت هي ٿيندي آهي ته ميم يي زبر مئي ۽ ان سان گڏ زي کي هي زبر ڏئي ۽ هي ملائينداسين ته هي ٿيندو ميم يي زبر مئي زي زبر ز مئي ز. هي ڇا آهي؟ عينڪ، عي، ن، ڪ، ٽي آواز، عي، عين کي يي ۽ زبر جڏهن آيا تڏهن ٿيندو عين يي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ. اچو ته پاڻ سڀ کي پڙهون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، سبق، الف زبر ا، ٺ واو نون پيش ٺون، اٺون، ميم ي زبر مئي، زي زبر ز، مئي ز، ه ي زير هي، همزو زبر ا، هي، ميم ي زبر مئي، زي زبر ز، مئي ز، الف مد آ، ه ي هي، آهي، عين ي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ، ه ي زير هي، همزه زبر ا، هي، عين ي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ، الف مد آ، ه ي هي، آهي، سين ي سي، ٺ پيش ٺو، سيٺ، سي جهڙا آواز اسان سبق ستون ۾ پڙهيا آهيون، جيئن ريل، ڊيل، ته هي سي، سين ي سي، ۽ ٺ پيش ٺو، هي آواز اسان سبق پنجون ۾ پڙهياسين، اٺ واري سبق ۾ ٺ پيش ٺو اٺ، ته هي سين ي سي، ٺ پيش ٺو، سيٺ، ٽي الف ٽا، ر ي زير ري، ٽا، ري، ميم الف ما، ميم ي زير مي، ما، مي، ميم الف ما، سين ي زير سي، ما، سي، بي ي زبر بي، تي پيش تو، بي تو، زي ي زبر زي، نون زبر ن، بي زبر ب، زينب، عين ي زير اي، دال زبر د، عيد، ٽي الف ٽا، ر ي زير ري، ٽا ري، دال زير ڏ، سين پيش سو، ڏس سو، بي ي زبر بي، تي پيش تو، بي تو، لام زير ل، کي پيش کو، لکو، سين ي سي، ٺ پيش ٺو، سي ٺو، الف زبر ا، چ ي چي، اچ، ٿ واو ٿو. سبق اٺون. ميز، هيء ميز آهي. عينڪ، هيء عينڪ آهي. سيٺ، ٽاري، مامي، ماسي، بيت، زينب، زينب، عيد، ٽاري ڏس، بيت لک، سيٺ اچي ٿو. پيارا شاگردو! هن سبق ۾ زبر ي جي آواز وارا لفظ ڪهڙا ڪهڙا آهن؟ ميز، عينڪ، بيت، زينب، هي لفظ آهن. جنهن ۾ يي ۽ زبر ٻئي آيا آهن. ان جهڙا ٻيا به ڪافي لفظ آهن، جيئن. اي، اي زبر اي، بي زبر ب، عيب، خير، خي زبر خي، ري زبر ر، خير، سين ي زبر سي، ري زبر ر، سير. غين ي زبر غي، ري زبر ر، غير. پي ي زبر پي، دال الف دا، پيدا. قاف ي زبر قي، دال ي زير دي، قيدي. هي لفظ آهي عين ي زبر عي، بي زبر ب، عيب، خا ي زبر خي، ري زبر ر، خير، سين ي زبر سي، ري زبر ر، سير، غين ي زبر غي، ري زبر ر، غير، پي ي زبر پي، دال الف دا، پيدا، قاف ي زبر قي، دال ي زير دي، قيدي. پيارا شاگردو هي منهنجي ٺاهيل وڊيو توهان کي ڪيئن لڳي جيڪڏهن پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ منهنجي هن ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو مهرباني.